بلے لہتیں کردار کہ آ لیجنڈ آں یا آہانی کردار دائم آں، ابدمان آں، نمیران آں، تو آ ازمکار آں، آرٹسٹ آں۔ آرٹسٹ کجامی شعبہ بوت کن، یا شاعری بوت کن، یا ڈرامہ نویسی بوت کن، یا ڈرامہ ازمکارے ایکٹرے بوت کن، ایشی چہ علاوہ میوزیکاری بوت کن، ہر شعبہ توکا کہ فن و آرٹ یا تو گوشت کنے کہ آئی گوں آئی سیادی ایں، تو آئی ازم، آئی قد، آئی کردار قومانی دیمروی واسطہ مانزمان انت۔ تو لازم آ یک سمبلے، آ یک قسم درورے پہ اے دگہ مردماں وتی کلچر، وتی دودمان ءَ پیش دارگ و ظاہر کنگ واسطہ۔ تو لازم اے آرٹسٹانی لڑی مزنیں، بلے مئے کرا بلوچی کجام بھی شعبہ تو بگندے، خاص کر فنون لطیفہ حوالہ، تو اے نیمگا چیز کمرشلائز نہ بوتگاں۔ تو لازم فنکار، ازمکار وتی ازم ءِ بنیادا آئی ءَ چشیں زر و کٹے رسگا نہ انت۔ تو لازم آ بدحالی ءِ آماچ انت، تو آ غریبی و نیزگاری ءِ آماچ انت، بیمار انت، نادراہ انت، تو آئی ءَ مزنیں تکلیف است انت۔ بلے آئی ءِ شوق، آئی ءِ حب وتی زبان ءَ گوں، وتی کلچر ءَ گوں، یا وتی کار ءَ گوں انچو زیادہ انت کہ آ درائیں چیزاں چہ لاپرواہ انت۔ ما ہمے سرپد بیں کہ بھائی ازمکارانی مستریں ذمہ واری سرکار ءِ۔ اگاں سرکار بے سوب ایں، ناکام ایں، تو لازم ادے ازمکار، ادے دردمندیں مردم کہ آ وتی زبان و کلچر ءَ یا دوستدار اَنت، تو آہانی حوالہ کار بوگا ایں۔ تو اے بابت ءَ من گوشیں کار بوگا نہ ایں۔ بازیں آرگنائزیشن استاں، ادارہ استاں یا آرٹسٹ دوست استاں، تو آ کار کنگاں، بلے اے رد یا اے لڑ بایدیں گیشاں چہ گیش بی و آرٹسٹانی کمک کار و مدد کنوک گیشاں چہ گیش بی۔ تو اے بابت ءَ شرپدار ما مجلس کنیں و اے حوالہ دو شخصیت گوں ما ہوار ایں گوں کہ آ وت آرٹسٹ آں، وت کار کنگا ہاں، وتی زبان و کلچر ءِ پہازگ و دیمروی واسطہ۔ تو مئے اولی مہمان انت واجہ ظہور زیبی۔ واجہ ظہور صاحب، وش اتکے مراگش ءَ۔ سلامت بات۔ طبیعت جوڑ ایں؟ ٹھیک ٹھاک۔ واجہ ظہور صاحب چہ تعلق پنجگور ایں، مدام مئے دیوان ءَ کیت ایں، وت جوانیں شاعرے۔ تو لازم وت شاعر سرپد بی کہ ازمکار و آرٹسٹانی قدردانی ءَ، تو اے بابت ءَ ما واجہ ءَ گیشیں جست کنیں۔ شرپداراں، دومی یک شخصیت کارستے کہ آ پروڈیوسر ایں، سوجکارے، ریڈیو پاکستان کوئٹہ، کلیم اللہ بلوچ گوں ما ساڑی ایں۔ وش اتکے کلیم اللہ بلوچ۔ طبیعت جوڑ ایں؟ کلیم اللہ بلوچ ہم مزنیں ہزمتے پہ زبان و کلچر ءِ دوستداراں یا آرٹسٹاں، فنکاراں کنگا ایں۔ ریڈیو پاکستان ءِ وسیلہ آں مالی کمک و پروگرام و ایدگہ چیز دیگا ایں۔ ما واجہ آں گیشیں جست کنیں۔ بندات ءَ واجہ ظہور صاحب تئی نیمگ ءَ رویں۔ ازمکار انچو کہ من گوں یک قسم ءِ درور ءُ مثال آں پہ قوم ءِ، وتی علاقہ ءِ، دمگ ءِ۔ مرید بلیدی ءِ دروشم بی، ناکو سبزل سامگ ءِ دروشم بی، یا ہمے ایدگہ آرٹسٹانی مزنیں لڑے کہ ما درستانی نام ءَ گپت نہ کنیں۔ اے ہر علاقہ شتگاں وتی موسیقی ءِ وجہ یا وتی انسٹرومنٹ ءِ وجہ یا وتی ساز ءِ وجہ یا وتی توار ءِ وجہ مزنیں نام ودی کتا یا وتی قوم، وتی راج ہم ظاہر و پدر کتا۔ آرٹسٹ چنچو پہ قوم ءِ دیمروی ءَ مزنیں کردے بوت کن، آرٹسٹ فنکار ءِ؟ جی۔ ما منتوار شمئے کہ شما وہد وہدا مارا وتی پروگرام ءَ توار پر جنے، ما کایاں۔ جی، جی۔ بہرحال آرٹسٹ بلوچ راج ءَ نہ، پاکستان ءَ نہ، بلکہ دنیا ءِ ہر کہ ہند و دمگ ہستاں۔ جی۔ آرٹسٹ ءِ وتی، ازمکار ءِ وتی یک اہمیت و ارزشتے ہست۔ جی۔ بلے ما چہ ملک ءَ ڈن کہ دنیا ءِ ایدگہ ہند و دمگاں چاراں، ایدگہ ملکاں چاراں، اودا آرٹسٹ سیر و سرآگاہیں مردم۔ بلے اگر وہدے کائے اے مئے ملک ءَ، جی۔ گڑا آرٹسٹ چہ درہیں ہرچی کہ چاگرد ءِ تہا مخلوق ہستے، چاہیں بزگتریں مخلوق۔ جی۔ حالانکہ یک آرٹسٹے کہ آ تئی دود و ربیدگ، آ تئی سوت و میوزک، آ تئی فلم و تامر، آ تئی شاعری اور ادب، تئی لبزانک ءِ تو سمجھ کہ یک چیدگی۔ جی، جی۔ چرائی ءَ باندات ءَ کہ ہما راجدپتر ءَ کہ چیزے نبشتہ کنگ بی، جی، جی۔ آ چہ آرٹسٹاں بیت۔ جی۔ ایشانی یک اہمیت و ارزشت یعنی سک باز ایں۔ جی۔ ہمینچکیں کہ مردم بگوشی آ لبزانی تہا نیایاں۔ جی۔ بلے مئے وتی بدبختی کہ ما وتی آرٹسٹ ءَ، وتی ازمکار ءَ، وتی شاعر ءَ، وتی ادیب ءَ، نبشتہ کار ءَ، فلم ساز ءَ، تامر ساز ءَ، یا وتی گشندہ ءَ، یا وتی ڈولک نواز ءَ، یا وتی میوزک ءِ کجام کہ تہر و بہر بہ باں، جی۔ آئی ءَ نا انچو ارزشت نہ دیاں۔ جی۔ ہو، تا ہمیں قسم ارزشت دیاں کہ آ مارا انٹرٹین کنگا ایں۔ جی۔ آ مئے تب ءَ وش کنگا ایں۔ جی۔ بلے زندگی و تہنا اے چیزانی نام نہ ایں، ہما آرٹسٹ ءَ را ہم یک زندے ہا، ہاں۔ آرٹسٹ ءَ را یک لوگے ہا، آئی زند ءِ لوٹ و گزر استاں۔ یک چکے ہا۔ ہاں۔ آئی ءَ را مقصد اش انت کہ چک ءَ را وانگ لوٹی، جن ءَ را ہما سہولت لوٹاں کہ ایدگہ بیوروکریٹس بہ باں یا ایدگہ کہ مردمانی جن بہ باں۔ نندوک بہ باں، آیان ہستاں۔ تو منی گوشگ ءِ مول و مراد ہمیش انت کہ آرٹسٹ ءَ را آ پیما کہ ارزشت و اہمیت آئی، آ پیما مئے چاگرد توکا نیست۔ چاگرد تا ارزشت و اہمیت دیگ بوگا نئیں۔ جی۔ چرشی ما دیستا، مئے کوہنیں بلاہ بلاہیں لیجنڈیں مقصد اش انت کہ آرٹسٹ بوتگاں بلوچی ءِ۔ آ بیماری و نادراہی ءَ انچو بے وس و بزگ بوتگاں کہ آہاں یک کسانیں گولی و ٹیبلٹے نہ رستا۔ جی۔ مئے گوشگ ہمیش انت کہ اگر واقعی ما ایشانی اہمیت و ارزشت ءَ سرپد باں، گڑا ایشانی واسطہ باید ایش انت کہ مئے ملک، مئے صوبہ، مئے حکومت یک ہنچیں ارزشت و اہمیتے پیدا بکن، ہنچیں ادارے جوڑ بکن کہ اے واقعی ایشاں ہمے گمان بہ بیت کہ ما زندگ آں۔ باز جوان۔ تو لازم آرٹسٹانی قدردانی لوٹی، ما لوٹیں کہ تو غزلے پیش کن، ما ہوں تئی قدرا کنیں کہ تئی تخلیق و ساچشت کہ شاعری دروشم آئیں کہ چہ موقع کہ مروچی رستا کہ من چہ سرحال سرا بیس بوگائیں، تو لازم ظہور زیبی اگاں ما گال و پربنداں گوش مداریں تو آئی اہمیت ہم نہ بی۔ بہرحال جوانیں آرٹسٹ۔ جی، جی، جی۔ ہبر کہ گمے بوگائیں، یکے چوناہا منی نزیکا دو گماں، یکے گم ذمہ داری ایں، یکے گم بے قراری ایں۔ بے قراری ایں۔ بے قراری گم ہمائیں کہ آئی ءَ را ہچ مانا و مول و مرادے و مقصدے نی۔ جی، جی۔ گم ذمہ واری ہمائیں کہ آ چاگرد تہا یک اہمیت و ارزشتے داری۔ جی۔ گم ذمہ داری ءِ سرا منی یک نظمے کہ جی، جی۔ گم منی و من گمانی سنگت آں۔ ہاں، گم منی و من گمانی سنگت۔ گم منی و من گمانی سنگت۔ من گمانی سنگت آں، گم منی ہمراہ چہ دراجیں مدت آں۔ واہ۔ گم منی و من گمانی سنگت آں، گم منی ہمراہ چہ دراجیں مدت آں۔ گم منی زندے تمردیں پاسبان۔ واہ، باز وش۔ گم منی تمردیں پاسبان۔ گم سکینی رہبری، واہ۔ رہدربری۔ بس، واہ۔ بس تو۔ گم سکینی رہبری، رہدربری۔ جی، بس، بس، بس۔ دیم رویا گم پہ سوبا اسپری۔ ہاں۔ گم سکینی رہبری، رہدربری، دیم رویا گم پہ سوبا اسپری۔ گم منا ٹوہینی وابا پاد کن۔ واہ، واہ، باز وش۔ گم منا گم منا ٹوہینی وابا پاد کن۔ گم منی ویرانگاں آباد کن۔ باز وش، باز وش۔ گم منا ٹوہینی وابا پاد کن، گم منی ویرانگاں آباد کن، گم حیالی عاشقی چاڑی گوشاں۔ واہ۔ گم حیالی عاشقی چاڑی گوشاں۔ گم پہ من سوبانی براڑی باز وش، گوشاں۔ باز وش، باز وش۔ گم حیالی عاشقی چاڑی گوشاں۔ ہاں۔ گم پہ من سوبانی براڑی گوشاں، گم مراد و وشیانی نوبتی۔ ہاں، گم مراد و گم مراد و وشیانی نوبتی، گم پہ سوبا بیل و آلاڑی گوشاں۔ باز وش، باز وش۔ گم قرار و بے قراریانی نیاما زندگاں۔ ہاں، گم گم قرار و بے قراریانی نیاما زندگاں، گم منی تئی ذمہ واریانی نیاما زندگاں۔ باز وش، باز وش۔ گم قرار و بے قراریانی نیاما زندگاں، گم منی تئی ذمہ واریانی نیاما زندگاں، دا بمانیت وشیانی زند ءِ گڈی نوبتے۔ گم ڈاکٹر صاحب، داں بمانیت وشیانی زند ءِ گڈی نوبتے، گم بزاں مئے آہ و زاریانی نیاما زندگاں۔ گم منی و من گمانی سنگتاں، گم منی ہمراہ چہ دراجیں مدتاں۔ باز وش، باز گم منی ہمراہ چہ دراجیں۔ جی شرفدار، لازم گم تکلیف، ارزش وتی جاگہ اے واسطہ داراں کہ ہر چیزے وتی یک حالات جاورے۔ تو آ بھی تئی سکون ءِ سبب نہ بیت، ترا موٹیویٹ کن، ترا راہ دربری و رہشونی کن۔ لازم دنیا ءِ زند ءِ توکا ہر وڑیں چیز استاں تو آئی ءِ وتی اثر، وتی تکلیف استاں۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ کلیم اللہ صاحب، انچو کہ تو ماشاءاللہ ریڈیو ءِ آرٹسٹانی حوالہ ءَ بازیں حب و واہگے دارے، کار ہم کنگا ئے۔ انچو کہ ما واجہ ہم سوال کو، گوں تو سوال ہمیش ایں، جست ہمیش ایں کہ مئے معاشرہ ءِ توکا لازم تعلیمی وانندگی نا پدمنتگی وتی جاگہ استاں کہ آرٹسٹانی قدردانی نی، یا آرٹسٹ بوگ ءَ مردم عیب سرپد بی، سوت یکے جاں، یکے ناچے کاں، چیزے کاں۔ تو بلے دنیا ءِ دیما شتیں ملکاں بچارے آرٹسٹانی ہمینچو قدر ایں، انچو کہ واجہ ظہور صاحب ءَ گوں مالدار تریں مردم آرٹسٹ اَنت، پرچہ کہ آہانی کمرشلائز بوتا حقیقت ءَ۔ مئے معاشرہ ءَ چیزانی قدردانی ءَ نہ کن، آئی ءَ نہ کن۔ تو چے سرپد بے قوم ءِ راہ دربری ءَ یا آئی ءِ کلچر و زبان ءَ دنیا ءَ سر کنگ ءِ واستہ آرٹسٹ ءِ یک مزنیں کردے، تو اے بابت ءَ شرپ دار۔ جی ڈاکٹر صاحب، بالکل تئی گپ بجا انت، چونکہ زیبی صاحب ءَ گوشتگ کہ آرٹسٹ واقعی مئے چاگرد ءِ ہما آدینکیں، جی۔ ہما کہ عکاسی ءَ کنتیں، یک شری بہ بی، خرابی بہ بی، کمزوری، نزوری، یا کہ ہرچ وڑیں فیل و کولے کہ مئے چاگرد ءِ توکا بیتیں، آئی ءَ آرٹسٹ پدر کن، جی۔ کجام بھی شکل ءَ۔ ظہور صاحب کہ وتی انو شاعری ءِ توکا کہ مارا گوشگا، آ وتی فیلنگ ءَ کجام بھی چاگرد ءَ چہ ہمگرنچ انگو۔ جی۔ ادا ظاہر صاحب دو گپ کاں نا، آرٹسٹانی یکے تو بالکل اے گپ ءِ توکا ہچ فرق نے، کس اے گپ ءَ انکار ہم کت نہ کن کہ واقعی مئے چاگرد ءَ را، مئے چاگرد ءِ تہا آرٹسٹ ءَ را آ قدر و قیمت نیست ایں، دیگ نہ بوتا، نہ رسگا ایں، آہانی وجوہات سک بازاں، آہانی پشدر سک بازاں کہ آرٹسٹانا یا کہ عوام، مردم، لس مخلوق نہ دیگا ایں، یا کہ ہما سرپرستیں ادارہاں یا حکومت بہ بی یا کہ ہمے وڑیں اکیڈمی کہ ہرچی جوڑ بوتگاں، آ وتی ہما ذمہ واری ءَ آ وڑا پیلو کت نہ کنگا، اے ہم وجوہات بوت کن۔ بلے دومی گپ ایش کہ یکے تو ایش کہ آرٹسٹانی جندے یک نزوری ایں، منی جندے جو سوچ استیں کہ آئی مطابق ءَ، جی۔ یکے و ایش کہ چاگرد و ادارہانی وہداں بالکل ڈالچار کنگ بوتگاں، مرچی باندا چو کلچر ڈپارٹمنٹ و دومی لتیں ہما انڈور فنڈ نام سرا چہ لتیں آرٹسٹانی اے وڑیں کمو کمک مالی وغیرہ بوگ ءَ۔ جی۔ بلے انوگیں دنیا ءِ توکا، نوکیں دور ءِ توکا ظاہر صاحب بچارے کہ آرٹسٹ جو استاں نا، اگاں یکے توکا آرٹ استیں، یہ توکا ٹیلنٹ استیں، ما سمجھی کہ آ وترا وت پدر کت کت کن، آئی را دومی سہارا، دومی یک ضرورتی بایدی مبی۔ پرچہ انوگیں دور ءِ توکا ما بچاریں، ساری ءَ مئے پلیٹ فارم ہرچی بوتگاں، لوکل بوتگاں، ریڈیو ءِ سطح کسی اگر موقع رستا اتکا جتا کمو نامے کا، مطلب یک دائرہ یہ توکا محدود یا ٹی وی بوتا۔ ٹی وی بوتا، ٹی وی توکا یک دائرہ اتکا جتا، یکیں علاقہ توکا محدود بوتا۔ نوں منی نزدیکا آرٹسٹ ءَ یک اچھیں مزنیں انٹرنیشنل پلیٹ فارم رستا، اگاں آ وتی ٹیلنٹ تو سوشل میڈیا، انٹرنیٹ وجہ سوشل میڈیا و انٹرنیٹ تا۔ جی۔ پرچہ ایشی کہ گوستگیں روچ ءَ ڈاکٹر امر بخش صاحب ءِ گوما یک دیوانے بوتگ، آئی ءَ باز وشیں گپے جتگ۔ آئی ءَ ہمے گپ جتگ کہ اگاں آرٹسٹ ءَ را، آرٹسٹ، آئی ءِ آرٹ آئی ءَ را لاپ مداں۔ انچو ظہور صاحب گوشگا کہ یک آرٹسٹ ءَ را پشت ءَ یک پشدرے ہستیں، آئی ءَ را فیملی ہستیں، آئی ءَ را چکے ہستیں، آئی ءَ را لاپے پریں۔ آ درسیں آئی ءِ ضرورت ءَ پورا بکن۔ ڈاکٹر امر بخش ءَ ہمے وشیں گپ جتگ کہ اگاں آرٹسٹ ءَ آئی ءِ آرٹ، آرٹسٹ ءَ را کہ لاپ مداں، گڑا آ آرٹ میریتیں۔ آ چیزے وقت ءَ زندگ بیتیں۔ پرچہ آرٹسٹ یک پادے آرٹ ءِ گوں ابھی دومی وتی لاپ ءِ شوہازا بیتیں۔ تو دوئیناں یکیں جاگہ منیج کت نہ کن، اے وجہ چہ آرٹ کم بیتیں۔ بلے اے گپ وتی جاگہ بجائیں۔ بالکل ہمے وڑیں کہ یک آرٹ ءِ کہ یک آرٹسٹ ءَ را لاپ دات کت مکن، گڑا آرٹ ءَ را آ وڑیں بنیادے و آ وڑیں سکیں اہمیتے بوت نہ کن۔ بلے دومی نیمگا بچارے ما انو وت ریسرچ کتا چارتا ہمے لتیں ہمیشانی گوما کہ ہمگرنچی استاں۔ لتیں انچیں گونڈیں کسان سالیں انو نوکیں میوزک ءَ تو بچار خاص کر مئے علاقہ ءِ توکا ہرچ زبانی ہستی۔ من سک باز دومی زبان مردماں گوشتا یا پشتو اسپیکنگ بباں یا فارسی بباں، سندھی، پنجابی۔ آ گوشے یار مرچی باندا بلوچی میوزک مارا انچو دوست بوگا کہ ما نہ سمجھنے بلے ما گوش دارگا وتی گاڑی توکا۔ پرچہ اے کمو یک ٹرینڈے، کمو یک رجحانے، کمو بس چینج بوگا۔ جی۔ آئی ءِ بنیادی پلیٹ فارم انٹرنیٹ وغیرہ۔ پرچہ اگاں یک آرٹسٹ ءِ توکا ٹیلنٹ بہ بیتیں، کجام بھی آرٹ بھی، نہ صرف سنگر، باقی فیلڈانی توکا اگاں وتارا منائینت کت کت کن، آئی واسطہ بلائیں پلیٹ فارم ہے۔ یوٹیوب وغیرہ اے وڑیں چیزانی توکا آہاں یک انکم جنریشن یک ذریعہ ہی ہم رسی۔ جی۔ ما انچو اشکتا کہ اے آرٹسٹ کہ آہاں ملینزانی توکا شتگا نا، جی۔ ملین آنی کہ ویورز بوتگا آنا ہمیچو اماؤنٹ رسی، پیش ءَ کہ اگاں کیسٹے کشتا آئی حد نہیں۔ جی۔ اگاں سی ڈی او وغیرہ اے وڑیں یک ٹی وی شو ءَ کتگی، اسٹیج شو ءَ کتگی، چیزو کہ اماؤنٹ رستہ وتی گزارے کتگی، مرچی باندا آئی ءَ چہ ڈبل، ٹرپل یا بلکن 10 گنا ہم آئی ءَ را اے پلیٹ فارم سرا پیسہ کت، رسد کت کن، یہ لاپے شواز کن۔ بلے شرط ہمیش کہ آئی توکا کمٹمنٹ بہ بیتیں، آئی توکا ہمیں نوکیں سمجھ بیتیں۔ انچو کہ تو ساری گوشتگ کہ چاگرد توکا ہما علم و زانت و وانگ کمی ہیں۔ بلے دومی نیمگا من وت مارتا، میں ہرچی کہ بہترین سے بہترین آرٹسٹ، ہما ٹاپ آرٹسٹ، آ ہم مطلب، ہما انفارچونیٹلی بدقسمتی ہے کہ آ تعلیمی نیمگا نہ بوتگا، ہاں بنیادی وراثت سکتا، طبلہ، سروزی، شوق و حب بوتا۔ شوق و حب سکتا۔ آئی توکا ہما ایجوکیشن، ہما کہ متعلقہ اکیڈمیا وانگ و آ حد تک کہ آئی نہ سکتا۔ آئی جرنلی گون بوتا، آئی توکا انچکیں بلائیں ایجوکیشن نہ بوتا۔ آئی پدا یہ پلیٹ فارم اگا مؤثر ہیں، آئی استعمال کت نہ کہ ما وتی آرٹ ء را چون انٹرنیشنلی سطح ء پیش بداریں۔ اگاں بچے بلوچی آرٹ ء آئی ما پورے انٹرنیشنلی سطح ء پیش بداریں، پورے دنیا ء کنڈے اگاں بلوچی ہستیں، آئی ء را گوشداری چاری، آئی مرد ء را پجا کاری۔ یکے تو انٹرنیشنلی سطح ء نامے کمائے کت کن، دومی آئی ویورز وغیرہ ہر کہ ہرچی زیادہ بوت کت کن، آئی ء یک پیسہ ء رسید کت کن۔ اے یک نوکیں دورے کے ٹرینڈ ء توکا اے ہم یک حقیقتے کہ آرٹسٹ ء وتی ٹیلنٹ آئی ء بایدیں ضرورت مہ بیت، وتی آئی ء آرٹ وت بے گپ بجن۔ بس، بس۔ وتی واسطہ وت بکمائینی۔ دومی نیمگا اے ہم ذمہ واری، اے ہم بلائیں حقیقتے کہ مئے آرٹسٹاناں